رب نے قرآن کریم وچ ہک ٻئے نبی دا ذکر فرمائے۔ اللہ فرمیندے، واذکر عبدنا ایوب۔ اللہ نے ٻئے مقام تے فرمائے حضرت ایوب دے بارے، نعم العبد انہ اواب۔ حضرت ایوب ساݙے بندے ہن، حضرت نوح ساݙے بندے ہن، حضرت خضر ساݙے بندے ہن، حضرت ابراہیم نبی دے بارے اللہ نے فرمائے، حضرت اسحاق دے بارے اللہ نے فرمائے، حضرت یعقوب دے بارے اللہ نے فرمائے۔ سورت دا ناں سورت صاد ہے۔ اللہ فرمیندے، واذکر عبادنا ابراہیم و اسحاق و یعقوب۔ سارے بندیاں دا ذکر کرو، یعنی نبی جتنا بھی ہن، سارے بندیاں دے وچوں ہن۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اے وی سورہ صاد ہے۔ اللہ فرمیندے، واذکر عبادنا داؤد ذا الأید انہ اواب۔ حضرت داؤد وی بندے تے بشر ہن۔ اللہ نے سورہ صاد دے ٻئے مقام تے فرمائے، اللہ فرمیندے، ووہبنا لداؤد سلیمان نعم العبد۔ اللہ پاک نے سارے نبیاں دے نال عبد دا ذکر کیتے، بندے دا ذکر کیتے۔ اللہ دے اے جیڑھا وݙا اعزاز اساں نصیب کیتا، ٻیا کہیں مخلوق دے حصے چ نہیں آیا۔ رسالت دا تاج پوائے سے تے بشر تے بندے کوں پوائے سے۔ اساں نبی بݨائے، اپݨے بندے تے اپݨے بشر کوں بݨائے سے۔ اللہ دے اے عظمت آئی کنہاں لوکاں دی؟ اپݨے نبیاں، پیغمبراں، رسولاں دی۔ اللہ پاک فرمیندے، جیڑھے وی اعزاز ہن، اساں بندے دے کھاتے چ پاتے ہن۔ اے جیڑھی سوچݨ والی صلاحیت آئی، اے بندے دے حصے چ آئی ہے۔ ݙیکھ کے پرکھݨ والی جیڑھی نعمت آئی، اے بندے دے حصے چ آئی ہے۔ سُݨ کے جیڑھی سمجھݨ والی خوبی آئی، اے بندے دے حصے وچ آئی ہے۔ ہتھاں دے نال حرکت کر کے اپݨے ٻچیں دا روزی کماوݨ والی جیڑھی خوبی آئی، اے بندے دے حصے وچ آئی ہے۔ اے جیڑھی پیریں نال چل کے اپݨی زندگی دے معاملات آپ نبیڑݨ والی عادت آئی، اللہ دے بندے دے حصے وچ آئی ہے۔ اساں والے سارے معاملات اپݨے بندے دے کھاتے چ پاتن سے۔ اللہ دے ساکوں تے اتنا جنت وی پیاری نہیں جتنا ساکوں ساݙا بندہ پیارا ہے۔ ساری کائنات کے زیادہ اساں اپݨے بندے دے سر تے عظمت دا تاج رکھے سے۔ اللہ دے سارے نبیاں دا سلسلہ، سارے رسولیں دا سلسلہ، سارے پیغمبریں دا سلسلہ، سارے ولیاں دا سلسلہ، صحابہ کرام دا سلسلہ، سارے یاریں دا سلسلہ، جیڑھے لوک آپس وچ نرم ہن انہاں دا سلسلہ، جیڑھے آپس وچ مہربان ہن انہاں دا سلسلہ، جیڑھے صدیقین ہن انہاں دا سلسلہ، جیڑھے شہداء ہن انہاں دا سلسلہ، جیڑھے جیڑھے ساݙے یار ہن، اساں ساری کائنات دے مخلوقاں کے انہاں کوں عزت دا تاج پوائے سے۔ اللہ دے پہلی ڳالھ اے سمجھ، آمد مصطفیٰ مرحبا دے نعرے بعد چ لاویں، تیݙی آمد مصطفیٰ دے نعرے ثابت پئے کرن کہ ساݙے رسول پاک نور نہیں بشر ہن۔ پہلے بشریت من، بعد جلال بیان کریں۔ پہلے بشریت من، بعد کمال بیان کریں۔ پہلے بشریت من۔ اگر نور منیسیں تے نور دا پڄݨ آسمان تے کوئی کمال نہیں۔ اگر نور منیسیں تے نور دے سوہݨے ہووݨ دا کوئی کمال نہیں۔ اگر نور منیسیں، نور دی عبادت تے تہجد دا کوئی کمال نہیں۔ اللہ پاک نے نور کوں پیدا ہی اپݨی عبادت واسطے کیتے۔ اللہ دے ربیع الاول دا مہینہ ہے، آمد رسول ہے، آمد مصطفیٰ ہے۔ پہلا عقیدہ تے نظریہ اے بݨا، اے جیݙی وݙی ہستی جیکوں اساں عظمت ݙتی ہے، اے ہستی عظمت والی اساں بشریت دی سردار بݨا چھوڑی ہے۔ سارے نبی بشر وچوں آئے۔ تھوڑا والیم کھول میرا بھرا، نندر ہی ٻیٹھی، تھوڑا والیم کھول۔ میݙا اوں گلا تاں نہیں جیویں پہلے چلدا رہے۔ میں تاں بریکاں لا لا بیان کرݨا ہوندے، کیونکہ میݙا کم زیادہ سمجھاوݨ ہوندے۔ انشاءاللہ۔ تھوڑا ایندا والیم کھول جے تئیں وسل نہ ݙیوے۔ اگر انہیں کوں سامݨے رکھیں ہا، کݙاہیں نہ والیم کھلواواں ہا تیݙے۔ ہݨ لاتھے ہی پچھاڑیو ہے، والیم تاں کھلݨا پوسی تیکوں۔ ٻاہر آلے ساتھی، اندر آلے جیڑھے بالکل ڳلی اچ کھڑے ہو، 12:40 تھی ڳئن، سمجھو تاریخ the debt گزر ڳئی ہے، کوئی ونڄݨ چاہوے ونڄ سڳدے، کیونکہ انتظامیہ آپ گم ہے، تہاݙا کیا قصور ہے؟ ہے نا سئیں؟ جیڑھے مہمان تے میزبان ٹھردا نہ ہووے نا، ول میزبان مہمان کوں کلہا کریندا تے ویندا۔ اچھا، انتظامیہ ٻیٹھی، کاوڑ اچ ہے نا فل، اڳے میں ݙر ڳیا اتھے۔ مسئلہ سمجھائی ونڄاں، کیونکہ اللہ کوں جند ݙیوݨی ہے۔ تعاون دی اپیل کرݨا سنت ہے، تعاون واسطے احباب کوں شرمندہ کرݨا اچھا طریقہ نہیں، سختی نہیں کرݨی چاہیے۔ اے جیڑھی سختی ہے، نبی علیہ السلام توں ثابت نہیں۔ اے شرمندہ کرݨ والی ڳالھ ہے، پتہ نہیں کیڑھا کیڑھی حالت وچ ٻیٹھے۔ شوق ݙیوا ݙیوݨا چاہیدا ہے قرآن حدیث دے دلائل دی روشنی وچ، لیکن بالکل ایں انداز دی سختی کرݨا، اے شرعی طور تے صحیح نہیں۔ محسوس وی نہ کریسو تے ݙسائے وی کہیں کوں نہ۔ سب توں زیادہ اللہ نے کیکوں عظمت ݙتی ہے؟ میݙی تقریر سمجھ آسی تہاکوں گھنٹے دے بعد، یا اڳلے پروگرام تے سمجھ آسی۔ اڄ تے تہاکوں حالی اڄاں تک نہیں پتہ مولوی صاحب کیݙے ویندا پئے، کیونکہ شوق آلے ہی سمجھسن۔ توجہ ہے نا انشاءاللہ؟ چلو ہݨ آ جو ڳئے ہیں، کوئی ݙو چار آیتاں قرآن دیاں سمجھا ونڄوں۔ سارے نبیاں کوں اللہ نے کتھوں پیدا کیتا؟ ٻولو، ٻولو ذرا۔ اللہ پاک نے بشر دے وچوں، اللہ، میں آیتاں پڑھیاں میں نا تہاݙے سامݨے۔ کوئی بندہ تے آیتاں ڳݨیا کرے۔ ہیں، کہیں دے ذمے تے لاؤ بھئی قرآن چ آیتاں کتنا تھین بیان اچ۔ اللہ تعالیٰ نے فرمایا، سارے نبی، پیغمبر، رسول بشر بݨ کے آئے ہن۔ اے منݨی پوسی ڳالھ، اے ڳالھ منݨی پوسی بھائی جان۔ یا اللہ کتھاں لکھیا کھڑے؟ ݙیکھو میرے۔ اللہ کریم فرمیندے، جیڑھے ویلے میں نبییں کوں نبوت دا تاج پواواں، جیڑھے ویلے میں رسول بھیجاں ہا، اڳلی جیڑھی قوم ہوندی ہئی، انہاں نبیاں تے رسولاں تے پہلا اعتراض ایہو کریندے ہن کہ اگر تساں نبی ہو تے بشر کیوں ہو؟ بشر کݙاہیں نبی نہیں بݨ سڳدا۔ سورہ بنی اسرائیل اچ اللہ نے اعتراض ذکر فرمائے، اللہ دے نبی بشر ہن، اعتراض وی بشریت تے تھیندا، باقی اٹیک تے حملے بعد اچ ہوندے ہن۔ پہلا حملہ وی ہوندا۔ اللہ کریم نے فرمایا، آہدے ہن، قالوا أبعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا۔ اللہ فرمیندے، اے دنیا کائنات دے لوکیں دا پہلا اعتراض اے ہوندا، أبعث الله بشرا رسولا۔ اللہ پاک نے اگر رسول بھیجݨا ہا، نور وچوں بھیجیا، فرشتے وچوں بھیجیا، اے بشر کوں رسول چا بݨیسی۔ اللہ دے ہوئے میرے پیغمبر، انہاں لوکاں کوں ݙس ݙیو، اگر زمین تے فرشتے آباد ہوون نا، تے رسول وی فرشتہ آوے ہا، زمین تے بندے آباد ہن، رسول وی بندے وچوں آوݨا۔ تہاکوں کدوں کھاوݨ دا طریقہ کیویں پتہ لڳیا؟ نور تے کدوں کے پاک ہن، کپڑے پاوݨ دا طریقہ کیویں پتہ لڳیا؟ تے کپڑے فرشتے پاوݨ کے پاک ہن، پیشاب پخانہ کرݨ دا طریقہ تہاکوں کیویں پتہ لڳیا؟ کیونکہ نور پیشاب پخانے کے پاک ہن۔ رشتے داریاں کرݨ دا طریقہ تہاکوں کیویں پتہ لڳیا؟ کیونکہ جیڑھے فرشتے ہن، او رشتے داریاں کے پاک ہن۔ اللہ دے تساں بندے آوے، تہاکوں سمجھاوݨ والا وی بندہ ہووݨا چاہیدا۔ تساں روٹی کھاوݨ دے طریقے سکھݨے ہن، روٹی کھاوݨ دی خوبی رکھݨ والا نبی ہووݨا چاہیدا۔ تساں شادیاں کرݨیاں ہن، نبی وی اینجھا ہووے ہا جیڑھا شادیاں کرے ہا۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، انہاں کوں آکھ ݙیو، اگر زمین زمین تے فرشتے موجود ہوون ہا تے اساں وی فرشتیں کوں رسول بݨاؤں ہا۔ لہٰذا اے مسئلہ سمجھو، اے وݙا اعزاز رسالت آلا اساں انہاں لوگاں کوں عطا کیتے جیڑھے بندیں دے وچوں ہن۔ ساری کائنات کے زیادہ اساں افضل مخلوق بندہ بݨائے، ہیں واسطے رسالت دے تاج وی بشر تے بندے کوں پوا چھوڑے۔ سمجھݨ چاہندے ہو مسئلہ؟ ݙیکھو میݙو ذرا۔ اللہ دے اعتراض پہلا ایہو ہوندا ساریاں قومیں دا۔ قرآن ہے، سورہ یاسین، نبی رسول دعوت کھڑے ݙیندن تے قوم اعتراض پئی کریندی ہے۔ کیا؟ اللہ فرمیندے، آکھݨ لڳے، قالوا ما أنتم إلا بشر مثلنا۔ اساں تہاکوں نبی کیویں منوں؟ ساݙے آلی کار لڳدے ہو۔ نہیں سمجھے؟ اساں تہاکوں نبی کیویں منوں؟ ساݙے آلی کار تہاݙی وضع قطع ہے، ساݙے آلی کار تہاݙا اٹھݨا ٻہݨا ہے، ساݙے آلی کار بشر لڳدے ہو۔ ݙیہدے اونویں ہو جیویں اساں ݙیہدے ہیں، سݨدے اونویں ہو جیویں اساں سݨدے ہیں، ٻولیندے اونویں ہو جیویں اساں ٻولیندے ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اے اعتراض ہوندا کہ تساں بشر تھی کے نبی نہیں تھی سڳدے۔ ول ایویں اعتراض کریں کریں۔ سورۃ المومنون وچ اللہ نے فرمائے، اے پہلا اعتراض ایہو کریندے ہن، بشر کیوں ہیوے تساں؟ اللہ پاک نے فرمایا، آہدے ہن، ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ کھاندے وی ہو تے پیندے وی ہو، تے نبی کیویں بݨ سڳدے ہو؟ اللہ فرمیندے، کھاوݨ پیوݨ دا طریقہ تساں کیویں سکھو ہا؟ اگر نبی تہاݙی نسل وچوں نہ آوے نا۔ ساݙے نبی پاک تے وی ایہو اعتراض کیتا ہا مکے دے کافریں۔ اللہ قرآن چ آہدے، وقالوا مال هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك۔ اللہ کریم نے فرمائے، اے مکے دے مشرک وی ایویں آہدے ہن ودے، اے کینجھا نبی ہے جیڑھا کھاندا وی ہے، کینجھا نبی ہے جیڑھا بازاریں وچ وی ودا رہندے، کینجھا نبی ہے جیڑھا چلدا پھردا وی ہے۔ اللہ پاک نے فرمایا، انہیں کوں آکھو، میں جتنا وی نبی بھیجن، سارے بشر بݨا کے بھیجے میں، حتیٰ کہ جیڑھا سید الانبیاء آئے، جیڑھا ختم الرسل آئے، جیڑھا تاجدار ختم نبوت آئے، آمنہ دا لال جیڑھا آئے، عبداللہ دا چن جیڑھا آئے، ساقی کوثر بݨ کے جیڑھا آئے، شافع محشر بݨ کے جیڑھا آئے، شفیع المذنبین بݨ کے جیڑھا آئے، رحمت للعالمین بݨ کے جیڑھا آئے، جیڑھا ساری کائنات دا نواب بݨ کے آئے، جیڑھا امام اعظم بݨ کے آئے۔ اللہ آہدے، اساں اپݨے بعد آلی ہستی، ساری کائنات کے اچی ہستی، جیندا نام نامی، اسم گرامی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ آہدے، اساں اپݨے آخری پیغمبر تے محبوب پیغمبر کوں وی بشریت دے وچوں پیدا کر کے تے نبوت دا تاج پوا کے افضل بشر بݨا چھوڑے۔ آمد ثابت کریندی ہے کہ نبی سئیں بشر ہے۔ آمد ثابت کریندی ہے نبی سئیں کیا ہے۔ لڳدے ہݨ اوکھی تقریر آ ڳئی ہے، تہاکوں نندر اندی پئی۔ اللہ کریم نے قرآن کریم وچ، میں صرف قرآن جا بس کجھ آیتاں سݨینداں، اے جیلے 1 وڄا نا گھڑی تے، تہاݙا نا گھڑی تے جیلے 1 وڄا میں مکا ݙیساں انشاءاللہ۔ توجہ ہے انشاءاللہ۔ اللہ تہاکوں جزائے خیر ݙے۔ توجہ ہے انشاءاللہ۔ پہلی ڳالھ سمجھائی ہم، سارے مخلوقیں وچوں افضل مخلوق کون ہے؟ انسان۔ سارے جواب ݙیو۔ ول بیٹا سمجھیں، جتنے وݙے اعزاز ہن نبوت رسالت دے، او اللہ نے کیکوں ݙتن؟ بشر۔ بشر۔ کیکوں ݙتن؟ اللہ کریم فرمیندے، تہاݙا محبوب جیندے بارے آہدے ودے ہو کہ بشر نہیں، اے نور ہے تے نور من نور اللہ۔ اللہ آہدے، کیا تساں تساں قرآن دا واضح انکار کریسو۔ یا اللہ، کتھاں لکھیا کھڑے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، میں تہاکوں ݙساں، جیڑھا تہاݙا محبوب پیغمبر ہا، او وی بشر ہئی، نبییں دا سردار ہئی، بشریت دا سردار ہئی۔ پہلی آیت کریمہ پڑھدا پیاں، جیندے وچ میݙے سوہݨے نبی دی بشریت دا ذکر ہے۔ اللہ پاک فرمیندے، سورۃ توبہ دی آیت نمبر 128، اللہ آہدے، لقد جاءکم رسول من انفسکم، رسول من انفسکم، رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ آہدے، جیڑھا تہاکوں اساں پیغمبر ݙتے سے، اوندی پہلی خوبی ایہ ہے کہ تہاݙے وچوں عطا کیتے سے۔ پہلی خوبی کیڑھی ہے؟ تہاݙے، کہیں کوں آکھو نا، اے تہاݙی قوم دا عالم ہے، او آکھسن، بابا فخر ہے ساݙے واسطے۔ کہیں کوں آکھو نا، او ایم این اے تہاݙی برادری دا ہے، بلکہ لوگ تعارف کرویندن کہ فلانے جیڑھے عالم صاحب نہیں، او ساݙے ہن، فلانے جیڑھے ایم این اے صاحب نہیں، او ساݙے رشتہ دار ہن۔ فخر ہوندے نا۔ اللہ آہدے، تساں فخر کرو، تاجدار ختم نبوت کوں تہاݙے وچوں پیدا فرمائے وی۔ کیا بات ہے، ہیں؟ میں اللہ کریم نے ٻئی کوئی مخلوق نہیں چݨی، جبریل کوں وی بݨا کے بھیڄ سڳدم۔ اللہ آہدے، تہاݙے وچوں بݨا کے بھیڄے می، تہاݙا اپݨا رشتہ دار ہے، کہیں دا بھتریجا لڳدے، کہیں دا بھݨیجا لڳدے، کہیں دا ملیر لڳدے، کہیں دا سوتر لڳدے، کہیں دا مسات لڳدے، کہیں دا چاچا لڳدے، ساریاں دا رشتہ دار ہے۔ قریش خاندان دا ہے، ہاشمی قبیلے دا ہے، تساں نوابیں دے وچوں ہے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم۔ اللہ کریم نے فرمایا، تہاݙا پیغمبر جیڑھا ہے، پہلے تے اے منو کہ بشر دے وچوں آئے، اے منیسو تے اڳتے نماز منیسو، اے منیسو تے روزہ منیسو، کیونکہ فرشتے روزے کے پاک ہن، نور نماز کے پاک ہے۔ تساں آکھسو، اے کتھاں لکھیا کھڑے؟ عبادت تاں کریندن، عبادت ہے لیکن انہاں دی اپݨی ہے، ایں نہیں جیویں ساݙی نماز ہے۔ او روزے کے پاک ہن، روزہ تے او رکھے نا جیڑھا بکھا ہی تھیندا ہووے۔ کیا ہے؟ بولو کیا ہے؟ بشر منیسو۔ اللہ دے قرآن دی ٻئی آیت ہے۔ اللہ آہدے، جیڑھے ویلے اساں اپݨے پیغمبر کوں معراج کروائی ہئی، اللہ نے ذکر فرمائے قرآن کریم وچ، اللہ آہدے، سبحان الذی اسریٰ، اڳوں ٻاہر والے وی ݙسو، اڳوں، بعبدہ، ایں نہیں فرمایا ڳیا بنورہ، ایں نہیں فرمایا ڳیا بنبیہ، ایں نہیں فرمایا ڳیا کہ برسولہ۔ اللہ پاک نے واضح فرمائے ݙو ٹوک لفظیں وچ، بعبدہ۔ پاک او ذات جئیں اپݨے بندے کوں سیر کرائی ہے۔ اللہ مسجد سراج والے پچھݨا چاہندن، نبی دا حوالہ ݙے سڳدا میں، رسول دا وی حوالہ ݙے سڳدا میں، بندہ کیوں آکھیے؟ اللہ آہدے، اصل کمال ہے، نبی دا ونڄݨا کمال نہیں، رسول دا ونڄݨا کمال نہیں، نور دا ونڄݨا کمال نہیں۔ جیڑھا بندہ زمین تے پیدا تھیا ہووے، اوندا آسمان تے ونڄݨا کمال ہے۔ تے اے کمال اساں ثابت کیتے سے، اساں اپݨے بندے کوں سیر کرائی اے، تاکہ کائنات اچ بعد اچ ای کوئی نہ ودا آکھے، اللہ دا نبی بشر کائنا ہا۔ اگر بشر کائنا ہن تے ول بعبدہ دا کیا معنی ہے؟ اگر بشر کائنا ہن، آسماناں دی سیر دا کیا معنی ہے؟ نور تے فرشتہ ہوندا ہی آسمانیں تے ہے۔ معراج دا کیا معنی ہے؟ نور تے فرشتہ ہوندا ہی آسمانیں تے ہے۔ سیر دا کیا معنی ہے؟ اللہ پاک آہدے اساں سیر کرائی ہے، ایں واسطے کرائی سے، کیونکہ نبی بندہ ہئی۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، جیڑھے ویلے قرآن نازل کرݨ دی واری آئی ہے، اے وی اساں اپݨے بندے تے نازل فرمائے سے۔ اللہ پاک نے قرآن وچ فرمائے، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ آہدے اساں قرآن وی اپݨے بندے تے نازل فرمائے سے۔ ایندا مطلب ہے ساݙے پیغمبر تے نبی تے رسول بندہ ہن، انسان ہن، بشر ہن، لیکن ہک فرق ذہن چ پا، ہن بشر پر بشریت دے سردار ہن، ہن بندے پر تمام بندے کے افضل ہن، ہن انسان پر انسانیت کے عظیم ہن۔ اللہ پاک فرمیندے، اساں جیڑھا نبوت تے رسالت تے عظمت تے رفعت تے بلندی دا سلسلہ بݨائے سے، اساں اے سارے دا سارا سلسلہ اپݨے بندیں دے وچوں بݨائے سے۔ پہلا عقیدہ بݨا کہ آخری نبی وی بشر بݨ کے ہن، بشر منیسیں تے میرے نبی دا پیار ثابت تھیسی۔ کدو شریف پسند کریندے ہن، عمامہ شریف ٻدھدے ہن، کیا خیال ہے؟ تسبیح پڑھدے ہن، سارے کم اوہو ہی کر سڳدے نا جیڑھا بندہ تے بشر ہووے۔ نور تاں نہیں کر سڳدا، نور کوں کیا ضرورت ہے عمامے ٻدھݨ دی؟ اے ربیع الاول دا پیغام ہئی، آمد ہی دلیل ہے کہ ساݙے نبی دی آمد جو تھئی، مطلب آپ بندے ہن، بشر ہن، ورنہ نورانیاں دی آمد تاں کائنی ہوندی۔ اے پہلا نظریہ بݨاوݨا کہ اللہ نے ساݙے پیغمبر کوں عبد بݨائے، بندہ بݨائے، بشر بݨائے۔ اللہ آہدے، الیس اللہ بکاف عبدا۔ اے میرا پیغمبر، ایں نہیں آکھیا، اے میرا نبی، کیا تیکوں میں کافی نہیں؟ بلکہ اللہ آہدے، گھبرائی کیوں ٻیٹھیں؟ کیا میں اپݨے بندے کوں کافی نہیں؟ کیا میں اپݨے بندے کوں؟ اللہ نے ایسے ایسے مقامات تے عبد دا لفظ ذکر کیتے جتھاں وہم و گمان ہی کائنا ہا، تاکہ پیغمبر کوں وی اپݨی عاجزی دا پتہ لڳے اور مد مقابل دشمن کوں وی پتہ لڳے۔ اے جیڑھا کمال تے عظمت ملی ہے، بندہ تھی کے تے بشر تھی کے رب نے عطا فرمائے۔ اللہ نے ہر ہر جگہ دے اتے قرآن گواہی ݙیندے، ہو الذی ینزل علی عبدہ آیات بینات۔ اللہ او ذات ہے جیں واضح آیات بینات اپݨے بندے تے نازل فرمایاں۔ ٻئے مقام تے اللہ فرمیندے، فاوحی الی عبدہ ما اوحی۔ اساں جیڑھا وحی کیتی ہے اپݨے بندے دو کیتی سے۔ اللہ کریم نے، ارأیت الذی ینہی عبدا اذا صلی۔ اللہ نے اپݨے پیغمبر کوں بار بار مقامات تے بندہ، آخر کار فرمایا، میرے نبی آکھ ݙیو، قل، فرما ݙیو، انما انا بشر مثلکم، میں تہاݙے آلی کار بشر ہاں، فرق اتنا ہے، یوحی الی، میݙو وحی آندی ہے، تہاݙو وحی نہیں آندی۔ فرق اتنا ہے کہ میݙو وحی آندی ہے اور تہاݙو، ٻولو، وحی نہیں آندی۔ اے ساری فضیلت، افضلیت جیڑھی ہے، اے اللہ نے بندے اور بشر کوں عطا کیتی ہے۔ میرے نبی کریم علیہ السلام دا معراج تے ونڄݨا، ہجرت کرنا، باقی معاملات کرنا، صبر کرنا، شکر کرنا، سجدے کرنا، نماز پڑھنا، انہیں سارے چیزیں دا اللہ نے اعزاز، عظمت، مقام اور رفعت عطا کیتی ہے۔ سیرت دے حوالے نال، سیرت سید البشر۔ کم از کم اڄ دی محفل وچ اے تاں پتہ ہووے کہ سید البشر کیکوں آہدن۔ سید دا معنی سردار تے البشر بشریت دا سردار۔ ساݙا ایمان ہے نبی صلی اللہ علیہ وسلم ہن بشر پر ہن سید البشر۔ ہن کیا ہن؟ سیرت تے علیحدہ بات ہے۔ پہلے بشر من، ول سید البشر من۔ سیرت بعد دی بات ہے۔ سیرت کیا ہے؟ آپ صبر کریندے ہن۔ سیرت اے ہے، آپ حسد نہ کریندے ہن۔ سیرت اے ہے، آپ بغض نہ کریندے ہن۔ سیرت اے ہے، آپ حلال کمیندے کھاندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ نماز ضائع نہ کریندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ معاف کر ݙیندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ دھیریں دی تربیت کریندے ہن۔ اور آپ دی سیرت اے ہے، آپ توحید دی دعوت ݙیندے ہن۔ سیرت سید البشر کانفرنس، کانفرنس the message ہی وے، آپ بشر وی ہن، سید البشر وی ہن، اور سید البشر دی سیرت دا پیغام اے ہے کہ میرے نبی کریم نے زندگی اچ کݙہیں کہیں دا دل نہ ݙکھایا۔ آپ نے زندگی اچ کݙاہیں شرک نہ کیتا، آپ نے زندگی اچ کݙاہیں حرام دے قریب کائنا ڳئے ہن۔ اے میرے نبی دی سیرت ہے۔ ربیع الاول اچ آپ نال اگر محبت ہے تے آپ دی سیرت اپناوݨی چاہیدی ہے۔ برادرم مولانا ندیم سراج صاحب، انہاں دے بزرگ سراج صاحب، باقی رفقا، ٹیم، احباب، سب دی محنت کوں اللہ قبول کرے، تہاݙی ساری حاضری اللہ منظور۔